اي سرائي اچان ٿو اچان ٿو. اي سرائي اي ڪوڄاڙو ٿي چوين. ڀورل مزدورن سان گڏ بيهي بيهي ٿڪجي پيو هوندين. اچ گهڙي کن ساهه کڻ. اي سرائي اي ايترو جلدي تون ڪوڄاڙي لاء آئي آهين ۽ تو ته چيو ته تو گهر جو ڪم ٿي ڪرين. سڄو گهر جو ڪم ختم ڪري پوء آئي آهيان. ۽ هريان ڀريان ايتري تڪڙ مان ڪر سرهي. ڀورل، آئون توکان پري هڪ پل به نٿي رهي سگهان. ان ڪري ڪم ختم ٿيو ته پنهنجي ڀورل وٽ هلي آيس. ۽ سورائي سچي آهي ۽ مون کي به سچي تانگهه پئي ٿئي تنهنجي ۽ ڪوڄاڙو ڪريان ۽ ٻنيء جو ڪم به ضروري ڪرڻو آهي. ڀورل، ٻنيء جو ڪم پيو ٿيندو، پاڻهي مزدور ڪندا، تون اچ ويهه مون سان ته جهٽ ڳالهيون ڪيون. اي سورائي، اي ٻنيء جو ڪم ان ڪري ضروري آهي جو متان مينهن جي مند چڙهي آئي آهي. اي ٻنيء جو جهنگ جهاڙي وڍيل هوندو نه، اي پوک چڱي ٿيندي. برسات به جڏهن وسي نه ڀورل. اي سورائي، اي رب پاڪ ۾ اميد آهي، اي آيل سارنگ اسان کي ڪين وساريندو، اي وس ضرور ٿيندي. الائي ڀورل، اڃا ته ڪو آسرو ڪونهي. اي سورائي، اي رات متان رات ڪين ٿيندي. انهي ماروئڙن جون دعائون ضرور قبول ٿينديون. الله ڪري ڀورل تنهنجي دعا قبول پوي ته اهي ڏڪار وارا ڏينهن ختم ٿي وڃن. اي هائو سورائي، اي الله ڀلائي ڪندو. اي هاڻي تون هتي ويهه ته آئون مزدورن کان ٽرالي ڀرائي وٺان. اي ٺيڪ آهي؟ پوء مزيري ٻيو ڪڄاڙو ڪيو. اي آئين سڀ گڏجي هن کي کڻي وڃو. ڪٿ مزيري؟ اي اسپتال کڻائي وڃوس ٻيو ڪٿ؟ اي سي ته ڊاڪٽر هن کي چيو ته ان کي هڏي جي اسپتال کڻي وڃو. آ سگها ٿيو نڀاڳو مري ٿو سور سين. مزيري، اسلم ته ات اڀو آهي. اهو هاشوڙو نڀاڳو اچي ته پوء وڃون ٿا. مدري گهرو مڙس آهي، منهن ڪينا ته هي ڪونه کڄندو. اڙي سگها ٿيو سگها. وڃان ٿو وڃان ٿو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.